ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈنكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق. جۇڭگو ۋە تەيۋەن رەھبەرلىرى تارىخىي خاراكتېرلىك ئۇچراشتى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن تەيۋەننىڭ پىرېزىدېنتى ما يىڭجيۇ 11-ئاينىڭ 7-كۈنى سىنگاپوردا كىشىلەرنىڭ دىققىتىنى تارتقان ئۇچرىشىش ئۆتكۈزدى. بۇ ئۇچرىشىش 1949-يىلدىن باشلاپ ئىككى تەرەپ بۆلۈنۈپ تۇرغان 66 يىلدىن كېيىن تۇنجى قېتىم قول ئېلىشىشتۇر. گەرچە رەئىس شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت ما يىڭجيۇ كېلىشىم ھاسىل قىلمىغان بولسىمۇ، ئورتاق بايانات ئېلان قىلمىغان بولسىمۇ، لېكىن بۇ ئۇچرىشىش تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتىدە تارىخىي خاراكتېرلىك زور بۆسۈش ھاسىل قىلغان دەپ ھېسابلاندى. خەلقئارا جەمئىيەتنىڭ يۇقىرى دەرىجىدە دىققەت قىلىشىنى قوزغىدى. پىرېزىدېنت ما يىڭجيۇ بىلەن رەئىس شى جىنپىڭ قىسقىچە نۇتۇق سۆزلىدى. شى جىنپىڭ نۇتۇق سۆزلەپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەيۋەن ئورتاق تىرىشچانلىق كۆرسىتىپ، 92-يىلى بىرلىككە كەلگەن تونۇشتا چىڭ تۇرۇپ، ئورتاق سىياسىي ئاساسنى مۇستەھكەملەپ، تىنچلىق ۋە تەرەققىيات يولىدا مېڭىپ، تەيۋەن بوغۇزىنىڭ توغرا نىشانغا قاراپ تەرەققىي قىلىشىنى ساقلاپ قالايلى. رەئىس شى جىنپىڭ يەنە مۇنداق كۆرسەتتى: تەيۋەن بوغۇزىدا ياشاۋاتقان جۇڭگولۇقلارنىڭ ئۆزلىرىنىڭ مەسىلىسىنى ئۆزلىرى ھەل قىلالايدىغان ئەقىل-پاراسىتى ۋە ئىقتىدارى بار. ھەمدە دۇنيانىڭ ۋە ھەرقايسى رايونلارنىڭ مۇقىملىقى، تەرەققىياتى ۋە گۈللىنىشى ئۈچۈن ئورتاق تېخىمۇ زور تۆھپە قوشالايدۇ. شى جىنپىڭ يەنە مۇنداق كۆرسەتتى: تەيۋەن بوغۇزىنىڭ تەرەققىياتى نۆۋەتتە نىشان ۋە يول جەھەتتە تاللاشقا دۇچ كەلدى. بۈگۈن بۇ يەردە بىرگە ئولتۇرۇشىمىز تارىخىي تراگېدىيەلەرنىڭ قايتا تەكرارلانماسلىقى ئۈچۈندۇر. تەيۋەن بوغۇزى، تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتى تەرەققىياتىدا قولغا كەلگەن نەتىجىلەرنى يوقىتىپ قويماسلىقىمىز ئۈچۈندۇر. تەيۋەن بوغۇزىدا ياشاۋاتقان جۇڭگولۇقلارنىڭ خاتىرجەم تۇرمۇش كەچۈرۈشى ۋە كەلگۈسىدىن ئورتاق بەھرىلىنىشى ئۈچۈندۇر. ما يىڭجۇ نۇتۇق سۆزلەپ مۇنداق كۆرسەتتى. ئۇ بەش نۇقتىلىق تەشەببۇسنى ئوتتۇرىغا قويدى، جۈملىدىن، تەيۋەن بىلەن جۇڭگونىڭ ئورتاق تونۇشىنى مۇستەھكەملەش، دۈشمەنلىك پوزىتسىيىسىنى تۆۋەنلىتىش، تەيۋەن جۇڭگو ئالماشتۇرۇشنى كۈچەيتىش، تەيۋەن جۇڭگو ئوتتۇرىسىدا قىزىق لىنىيە قۇرۇش، تەيۋەن جۇڭگو ئورتاق ھەمكارلىشىپ، جۇڭخۇانى گۈللەندۈرۈش. تەيۋەننىڭ پىرېزىدېنتى ما يىڭجۇ 7-كۈنى سەھەردە ئايروپىلان بىلەن سىنگاپورغا يېتىپ كەلدى. بېيجىڭ بىلەن تەيبېي بۇ قېتىم سىنگاپورنىڭ رەھبىرى لى شيەنلۇڭنىڭ تەكلىپى بىلەن سىنگاپورغا زىيارەتكە كەلگەن رەئىس شى جىنپىڭ بىلەن تەيۋەننىڭ پىرېزىدېنتى ما يىڭجۇنىڭ غەلىبىلىك ئۇچرىشىشىنى ئورۇنلاشتۇردى.